باگا منیگا شما دست گرے، سیجی پلنگانی بانک ببے۔ اے ملک ہاپ حرام منا، من بی رواں دوستا وتی، من بی رواں دوستا وتی، من بی رواں وطنا وتی۔ منت مدارے منی ڈیڈلا، من بی رواں دوستا وتی۔ سوچ اے نوں ملکے۔ اڑے 16 جاگہ شتگ انگا نوکری نرسی۔ واریں بلوک مدام کہو کہو پرنتے۔ گولیانی زر در نیایاں۔ لتے روچا رند عیدیں۔ منا و ہیر گد بی نہ بی مسئلہ نہیں، بلے واریں چک، چک بزگ دیاں۔ چی بکن مردم؟ بلے من فیصلہ کتا، نوں من وتا کشاں۔ دگہ چے بکن مردم؟ اے بے مقصدی زندگی ءَ مرگ بہتر ایں۔ کشاں وتا نوں من، کشاں۔ دگہ راہ نے۔ تو وتی کشگے بارا سوچگے، چکانی بارا نہ سوچگے۔ تو وترا بکشے گڑا چکاں کئے سنبھالی؟ من ہمے چکانی واسطہ وترا کشگاں۔ منی اڑ و جنجال، عذابی، بزگی، درا ہمے شومیں چکاں۔ شاباش انت ترا، تو وتی کشگے گپا ئے، ما وتی ملک و جاگہ یل داتا، ما وترا نہ کشت، تئی وڑیں لگور ما نہ دیست۔ زبردست۔ راست گوشے تو ماسی، نوں اشکتگ نادانا، بورے برتگ انت میدانا۔ منی چک زرجان، اے ہم بے دلی۔ بلک، راست گوشے تو، اے ہم غلط نہ انت۔ انچو گوشنت کہ امل ءِ ہمراہ بے دلیں دشتی بوتگاں، اے ہم ہمایاں چہ یکیں۔ راست گوشے تو، چو چگردی اشکرا بے برانز بوتگاں۔ ہو، راستاں، من امل بوت نہ کناں، من چاکر بوت نہ کناں، من گورام بوت نہ کناں۔ ما یک گریب و لاچاریں بزگیں بلوچے آں۔ او اے چاگرد ءِ تہا بلوچ مدام پش کپینگ بوتا۔ بلوچ پش کپینگ نہ بوتا، اے کاری موہ نیاں۔ ڈنا رواں گوشاں ما بدماشاں، کارا رواں گوشاں ما بدماشاں، سجیں شپا گوں موبائل ءَ لیبایاں، روچا واباں، ایشانی وتی ناقابلی ءَ چی انچوشاں۔ ما پیش کتا، دار کتا، ڈنگر کتا، کوک کتا، وتی زندگی تیلانک داتگ۔ اما زندگی تیلانک دئیگی نہ انت، زندگی گوازینگی انت۔ اگاں گندے شما وتی زندگی بگوازینتے نا، ما مرچی اے حالا نہ اتیں۔ او زندگی وشیں بلے مدامی نہ انت۔ زندگی دزگواری ءِ ہلک انت، زندگی سہب ءِ سر ءِ ساہگ انت، زندگی شنگ و شانگ کنگی نہ انت، شریں وڑے ءَ گوازینگی انت۔ ہاں تو حال کا بارے زی تو انٹرویو ءَ شتے ترا زرتے اناں؟ ہاں، اے شتا کارا، اے شتا پشتا کورا نشتا نشتا واپس اتتا۔ ایشی پت انچیں کاری موہے نہ بوتا، جان بڈے بوتا، اے پہ وتی پتا شتا۔ ہاں، ہاں، درسیں گپاں بلے۔ شما برے پہ من چنڈے نان بیارے، من شدا کشت۔ تو چیا دروگ بندگئے؟ من شتو کورا نشتگوں، نشتگوں پدا اتکگوں۔ من مرچی سجیں روچا اودا کمپنی دپا لینا اوشتاتگوں، اوشتاتگوں، بزگ بوتگوں۔ من دروگ بندے نا، من مردم یا گوشی ہمودا تو پشتا نشتے، نشتے پدا اتکگے۔ سوچ مردم تو برو پما نان چنڈے بیار، ایشاں دیر کو۔ جلدی کن، تو اوں دیر کنگا ئے۔ نان نیست، صبر کن، گڑا ما رواں ہمساہگے لوگا تشے کاراں۔ چماں پہ دوتا مدار، ہمساہگے بانجی تبے۔ سوچ مرد رو ہمودا سمبوسہ ممبوسہ چین وا سنگتی کرا۔ نالان دگہ رنگی مرچی دل ءِ شانتل، دردانی سفر گرانے، گرانے، دردانی سفر گرانے۔ ما سستگ و دور داتا زہیرانی درہیں بانزل واتر کن دوبر گرانے، گرانے واتر کن دوبر گرانے۔ نہ بانزل پرشاں، نہ واتر کنگ بیت۔ زندگی ہمے رنگا، ہمے وڑا گوزان بیت۔ آ چونیں وش دور اتاں، ملیر ء لمبو ء باگ اتاں، او چکو ء درچ اتاں۔ زند چون وش ات، مرچاں پیکٹری ء دوتا زند ویران کتا۔ منا و ہیر چپراستی ء کارے مل ء، بلے منی وڑیں بازیں بلوچ پہ کار ء واستا بزگ انت۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ہے؟ وش ئے، برابر ئے، ٹھیک ٹھاک ئے؟ وش ئے، منند، منند۔ تو منا ہرچی گوشتگ کہ بیا، ما ہمیش تئی کاغذ زرتگ اتکگاں۔ ٹھیک ہے، بلے میڈم ء کرا منی نام ء نہ گرے کہ من ترا گوشتہ بیا کارا۔ ہو، میڈم ء کرا بلوچی گپ بھی نہ کنے۔ پرچا؟ اے وشیں جستے۔ ایشی ء جواب ء من ترا رندا دیاں۔ السلام علیکم میڈم۔ موسیٰ، انٹرویو کے لیے لوگ آئے ہیں؟ جی میم، ایک آیا ہوا ہے۔ بلاؤ۔ جاوید جان، ترا میڈم توار ء، بلے منی نام ء ہچبر نہ دیئے آؤ۔ صحیح، بے فکر بو۔ ہاں میڈم، ایک دفعہ نوکری دے دو نا، قسم سے ساری دکھ غم بوریت سب ختم۔ رکو ذرا، میں کچھ پوچھوں پھر بتائیں۔ ہاں، جست کن۔ کیا بولا؟ ہاں، پوچھو، پوچھو۔ کوالیفکیشن کیا ہے؟ ہاں، لوکیشن دیکھ کے آیا ہوں۔ پہلے کبھی کام کیا ہے؟ ہاں، بہت سارا کام کیا، شکیلہ نے گھر پہ عذاب کیا ہوا ہے مجھے۔ کتنے تک پڑھے ہو؟ میمن گوٹھ تک۔ تم بلوچ ہو؟ ہاں، اللہ کا شکر ہے۔ ٹھیک، پھر میں اطلاع کروں گی۔ Thank you ma'am. یار تئی باز باز منتوار، لکھ لکھ منتوار، نوں نوکری ملتا، لوگ حالت شر باں۔ بلے ترا وا نوکری نہ زرتے۔ چی نہ زرتے؟ او، اگاں زورگی بوتیں ہما ٹائم گوشتی باندا کارا بیا۔ ارے زورگی نہ کہ ترا گوشتی من ترا اطلاع دیں۔ اچھا، صحیح، اللہ ہے۔ بلے من پرچا نہ زرتے؟ ترا یاد بی تو من جستے کو؟ آو، آو، جستے کو۔ کجام جست؟ ہمے کہ تو گو من بلوچی چیا مکنی۔ آو، آو، آو۔ او، ہمیشی تو گو من بلوچی تا نہ زرتے۔ ہمے واسطہ نہ زرتے؟ آو۔ گڑا من پہ نوکری وتی بلوچی تا چیر نہ دی۔ موسیٰ، موسیٰ، یہ موسیٰ کہاں مر گیا؟ ہیلو، ہاں موسیٰ، کہاں ہو؟ جلدی آؤ۔ آج موسیٰ آیا، اس کو لیٹ آنے کا سبب بتاتا ہوں۔ جی میم، کیا بات ہے؟ میم کا بچہ، تم نے باہر سب کو کیوں بتایا کہ کام کے لیے جگہ خالی ہے؟ میم، مجھ سے یہ غلطی ہوئی ہے، لیکن اس کے بھی گھر کی حالت بہت خراب تھی، اس کو جاب کی سخت ضرورت تھی۔ جاؤ، دفع ہو جاؤ، کل سے تم بھی مت آنا۔ ابا، تو مرچی کارا نشتگ ئے؟ ابا، پریشان ئے چیا؟ منی چک، چہ تو گپ چیر نئیں۔ منا کارا چہ کشتگش، بلے وتی ماتا حال مدے کہ تئی مات پریشان بی۔ ہاں، چے بوتا؟ شما خیر ء ناما گرگئے؟ ہئو، ہیر ایں، ما انچو سوچگا ات کہ تو روچ پہ روچ لاگر بیگا ئے۔ ہمے وڑ مگو زر مرے جمع کناں ترا علاج ء براں۔ من زاناں ترا منی گم پریں، بلے من تئی درائیں گپ اشکتاں، بلے تو پریشان مبو، ما گد دوچاں، ہرچی کناں وتی زندگی ء گوازیناں۔ پہ گدی ء دوچگ ء وانگ و نہ بی، منی اسکول ء پیس، ٹیوشن ء پیس، گڑا آیاں چی کن ئے؟ منی چک، من زاناں پہ گدی ء دوچگ ء وانگ نہ بی، بلے انچو گوشاں کہ ہمت ء مرد ء مدد ء خدا، اللہ ہیر کن۔ ہاں بلو، چے گپے تو مرچی مارا لوٹائینتا؟ ما سجیناں لوٹائینتا، آ کایاں گڑا گپ بیت۔ سجین کے بلو؟ کاندان ء سجین سروک انت۔ بلک چوناں گپے جند چی ایں؟ کئے گیٹ ء ٹکیں؟ بیا اے گیٹ پچیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ وش ئے، برابر ئے؟ اللہ رحم۔ شریں کہ شما اتکے، لھتے روچ بی بلک شمارا یاد کنگا ایں۔ اللہ ہیر بکن، بری بلکا مارا چیا یاد کتا؟ ہو، لھتے روچ بی منی چمو پرگ ایں۔ او دو روچ بی مئے لوگا بی کانگی آواز آیاں۔ دو روچ نہ بی کانگی آواز آیاں۔ اشانا سک دیر ایں۔ ہئو، کانگی سک دیر ایں آواز آیاں، پمیشکا من شمارا لوٹائینتا کہ بجیڑے نوں۔ چے بجیڑاں؟ بجیڑے کہ اے ملک نندگے وڑا نہ ایں۔ چون اے ملک نندگے وڑا نہ ایں؟ اگاں منا کار روزگار نہ ملی، اگاں من نظر انداز کنگ بوگا اوں، ایشی مطلب اے نہ ایں کہ ما اے جاگہ یل بدیں برویں پدا ہما جاگہ ءَ۔ ایوکا تو نہ، ادا درست نظر انداز بوگایاں۔ بلوچ چہ کرنا نظر انداز بوگا ایں۔ اشی مطلب اے نہ ایں کہ ما ملکا یل دیاں بریاں۔ شریں ما ادا نشتگاں، ملک ءَ واتر کنگ ہم آسان نہ ایں۔ ہئو، لڈ و بار آسان نہ ایں۔ پمشکا من بلک ءَ را گوشگاں وتی ارادہ ءَ بدل بکن۔ بلک، مئے چکانی وانگ، مئے چکانی تعلیم، مئے چکانی مستقبل اودا خراب بی، اودا ہچ نی۔ ما زاناں اودا ہچ نیست۔ اگاں شیر و شیلانچے نہ بیت، بلے تلی سرے گواتے کیت۔ شما روگے گپا کنگا ات؟ اے ہم بزان ات کہ بلوچ کراچی ءِ بنیادی مالک انت او اد ءِ وارث انت۔ بلے وارث در پہ در انت۔ من دگہ ہچ نہ زانی۔ منی آخری پیسلہ ایش انت، اگاں شما منی لوڑا نیائے، ما اگاں روچے مرتو منی میتا ملکا ببرے کل کن۔ تو بلکا بگوش، تو بلکا بگوش، گلہاں وتی سرونیں ساہگا بہ پیچ و پہ ما در بیا۔ ترا زمین ءَ یات کتا۔ ترا بگندے پہ ما زہیر کن، بلے منا کہ درچک و ماتی میتگا شمشتگاں۔ تو بلکا بگوش۔ چراگا روک بکاں مئے کاپرے و مشکے آپاں شوز بندگا تو میل۔ لکیرے کش۔ بگندے پت چہ آپ ءِ کشگا چہ بے، چہ کوہ ءِ ترگا چہ بے، بنندے کاپرے بے قراری ساہگا۔ چہ مشکے آپا پٹے آپ وارت و سارت بکاں دما وتی۔ تو بلکا بگوش۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔